نیشنل پارٹی کیچ ءِ چیردستی ءَ کلگ تربت ءَ احتجاجی جلسہ ءَ گوں مرکزی صدر ءُ پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ تران کت ءُ گوشتگ کہ بلوچستان بارڈر ءِ سرا بیپار، ٹوکن نظام ءُ انتظامیہ ءِ بدنظمی ءِ سبب ءَ سکا متاثر انت۔ گیشیں گوشتگ کہ تربت ءَ سرکاری زمین قبرستان ءِ واستہ ہم پش نہ کپتگ انت، چوش کہ سرکاری زمین صوبائی وزیر ءُ آہانی نمائندہ دو نمبری ءِ سرا وتی نام ءَ کتگ انت۔ گیش ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ پیسرا بلوچستان ءِ نمائندہ بہا بوتگ انت، بلے نوں پورہیں سرکار بہا بوتگ۔ گیش ءَ گوشتگ کہ بلوچستان ءَ مداخلات ءُ ٹپا سیاست ءِ وجہ ءَ حالات روچ پہ روچ ہراب بوگا انت ءُ 2018 ءِ گچین کاری نتیجہ ءَ استیں سرکار ءَ ملک ءِ بیڑا گرک کرتگ ءُ گرانیادی ءَ مہلوک گیش اڑنجالانی دیمپان کتگ۔ گیش ءَ گوشتگ استیں سرکار ہم گوستگینانی وڑا I am F ءِ ڈکٹیشن ءِ سرا انت۔ گیشاں تران کت ءُ گوشتگ کہ بلوچستان ءَ مفاد پرست ءُ روایتی لیڈرشپ ءِ ہچ گنجائش نیست ءُ مکران بارڈر ءِ سرا کار کنوکانی گونا ناانصافی ہچ وڑا برداشت کنگ نہ بیت۔ وش نیوز، کیچ۔